زرزر زينا حرستوت زلوم تحستوماي بوحلول أجاباب بمتقام كتسألنتو كرجاجتو أم حداري زوا مأكل ميجر جنرال رمضان عثمان أولياي أب نص زوا قالنا فيه أبز جورو عدتها زخاخيرهم ميجر جنرال رمضان أب عدتات إنبيتو كودادو عد غشي عد غيح عد تناف سل عد عرون لامزان بتيحو نخونتات حرشة أقراب حرم حزاتن كونتات ديجاتات اندحر معزاب بس نبرتنا محضرتنا بزجور ركب ديجاتات واهلي لنا أزلوا ماي نسبن تريتن ملو عمت من تخجل جلا حرصوت علا بمقعد جرادينهم كسوحة تلابيون حرصوت تابتن تبوق ماي زواه للا ديجاتات عصا بمفريت تقمتي كخونو زاخري ميجر جنرال رمضان أباف دق جزان قدناتات زتكل استفلالي أحملتن أتكلتن كينيوم الرقاقات وحسنات مقبي حانت سدرا زهلو ترى بمجنزاب حرستوت قولحتا خبو ممحدار زوبات صوري ماي زي رخبا عدتات بروجكت ماي امودادن كال مدباتن ككم قدامنتو خطقبرو مخانو بمقلاص نبرتي صرقيا امتصقانن ماي كعتاتا بمفواسن ابرتي عمك سورحو تمحتينهم سالحيال صعري هركوت حزبي زراتي ابزت امام درجه بصيحو درو حرستوت مهرتوم كاب كم زركو زغلصا محداري نوزوبا غلانا في اتو هابت جبر مريم بيديو ابت نوزوبا زركو 18 عبيتن ماكلوتن ديغاتات ككم عقانن استفلالي اخول ماي او زفلاله اخول ماي اوهل الان زحلف حاجاي اب 30 حدن ديغاتات لعلي 800 شح فلسي كم استتخلن حبيرهم ماين مقطابه بحمشت عدتات نطبطباوي اغباب نمتتتاوي سرح مهلاو بمغلاص دما أتن بتحوت عقمي زلمع الزلوا نمعباين كسرحلو مخانو بريهم أم حداريت كبابي لامزا من إسي أبرهات إن فساهين أنا بابار عدها كفاءة أتو عبد الكريم عبد السمد بقديهم ديغا قالا أخل ماي بموهلالا تحت بايتاو ماي كم زهاب تمن أب لامزا 10 هكتار أب عدها كفا دما 10 هكتار مريت جرادين صبوق لميعو مهلاهم بمحبار بطلول كرامات أب صبوق درجة كم زركب أكل بحبرو وفريك كوو مهانهم قليسهم منستر تعنا حمامات بمكلخالن بمقصصارن تعنا زيغاتات نموحز كايدو زلو صعرتات زمسغن وصيت يركبو خم زلو زفلطيو كم مقصلتا نايزي ابزو واغاش باركا وفرح حكمنا عيني تخايدلو وكيل إرينا أكال مبرهتو نزدالو صبصاب فروين فتصم كتقربويا أب كلن وسان زوباتات غاش باركا بحمام عينخ شجرو تنحو نبرتي أب زوباو موكس هوسبيتال بارونتو سفيح زمن تحكمنا عينخ متخايدة حلا فيها قراو مكل خالم وكتارن عورت أتو عالم زكاريس حبيرو أتو عالم نيرينا بزهبا حبريتا أتي وفريق مقتلتا نايتي عورت نمكتار منيستر تعنا زكايدو زلو استفلالي تعرتات كم زخونة طايسو هزبي بغربان بنتان كبابيو خير حقزل على حكمنا نمركب زعلم خم زخونة بمحبار أتمدب مطبحت عيني زتقالل استفلاليت عنا أقلقلت مخانون بموهاد كابس مراز موتو خيلاتاتن أبالات موكس هوسبيتال بارونتون كم التخايد بريهم حلافي جنفرت عنا زوباقاش باركا دكتور لول بانتا يرقاب وغنو بس استخايد زمت حكمنا عيني لعلي حموش تميت حومات مطبحت عين خكايد اللو منكلو لعلي حدا شحومات كا حكمناوي أقلقلت كم التقبرو لن بمبرا اتوافري بفلاي نوتوم نابس مران كالو كتماتاتن بمخاد حكمنا نمركاب عقمز وحدهم زيقاتات عاب عدل كم زخونن أبزكايدو سرحت أزي أقداسي بمخانون نغط تاليق بزل على خدف قالو تمحتينو جزاو حلف حكمنا هوسبيتال عيني بارونتو نرس نقصة حسابي جدو اتوافري معرتي بعقم هوسبيتال بارونتو مفواس كتقمو تنحو حمامات نمبده زلوا أبركتو أبالات حكمنا عيني تزوبع بتمكرو كرخبون عقمهم كدلبون ونزي حقز مدب منبارو اتوافري درب ربحا خمز رخبلو بمحبار تقلقلتي نتبع حكايم زوهابهم حبريتان مخرم بقبق كتقبرو وتلابيهم دحرمت بحت عينهم كم زرأيو زحبرو تقلقلت بوغنهم سالات بنت أزرخبوا أقلقلوت عرتان تلالي وزنبرة برهان عينهم تحكيمو كرئي بمقالهم أزيوم كم التحقوس بمقلات نستقبر لهم حاليوت أمسجنهم نويح عمتات أب قدناتات كتما من دفرة تتخيلهم زصنحو أقراب كاب جزي ناب جزي سروم نلعلي بموصا أب تحت قرصي مقدي أقار كبلاشو بمصنحهم نمفواسون قرما ختما من دفرة نمم عراقن صنحي أقراب مقراص حدستي ناي قدنا أقراب يتكو خمزلو نتسرح زكتات زلو كإلا مقرابن انسسا زقدامن أتو ولدو قبرقرقس حبيروم
ሱር ናይቶም ኣቀዲሞም ዝነበሩ ኣግራብ ኪኖ መገዲ ኣጋር ብምብልሻው ብትሕተ ባይታ ዝዝርግሑ ናይ ማይ ሻምብቆታትን ረሳሕ ማይን ከዕኑ ከም ዝጸንሐ ዝጠቐሰ ኣቶ ወልዱ እዞም ምምሕዳር ንኡስ ዞባ መንደፈራ ምስኪላታት ሕርሻ ናይቲ ንኡስ ዞባ ብምትሕብባር ዝትክኡ ዘለዉ ዝተፈላለዩ ዓይነታት ኣግራብ ዝበለጹ ናይ ከተማ ኣግራብ ምዃኖም አብሪሁም ነበርቲ ከተማ መንደፈራ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ምምሕዳር ንኡስ ዞባ ዝወስዶ ዘሎ ተበግሶ ምትካ ኣግራብ ኣዝዩ ከም ዘሐጎሶም ብምግላጽ ንኣሳልጦን ዓወትን ትዕማም ስራሕ ካብ ዝጅምር ኣብ ጎኖም ብምዃን ይተሓጋገዙ ከም ዘለዉ ገሊጾም አቶ መሐመድ ብርሃን መሐመድ ኑርን ኢንጂነር ሃብቶም ተወልደን በወገኖም እዚ ኣብ ከተማኦም ዝሰላሰሉ ዘሎ ኣግራብ ናይ ምትካእ ንጥፈታት ንዝያዳ ጽባቕን ውሕስነት ናይ መገዲ ኣጋርን ምዃኑ ተገንዚቦም ነቶም ሓደስቲ ተተኪኦም ዘሎ ኣግራብ ሓጹራት ኣዳልዮም ናይ ምክንኻኖም ሓላፍነት ተሰኪሞም ምህላዎም ሓቢሮም መንእስያት ንኡሳን ዞባታት ሓጋዝ ዞባ ዓንሰባን ኣባሻውል ዞባ ማእከልን በላሕትን ተወዳደርትን ብምዃን ኣብ ዝካየድ ልምዓታዊ መደባት ተረኦም ክዕዙ ብዝሓየለ ክነጥፉ ምዃኖም ተመክሮ ንምልዋጥ ኣብ ከተማ ሓጋዝ ኣብ ዘካየድዎ ርክብ ኣረጋጊጾም ሓላፊ ሃገራዊ ማሕበር መንእስያትን ተምሃሮን ኤርትራ ንኡስ ዞባ ሓጋዝ መንእሰይ ጀማል ወልዲት ንቕሓትን ውዳቤታትን መንእስያት ንምብራኽ ዝህነት ዘሎ ማእከል መዘናግዒ መንእስያት ከተማ ሓጋዝ ኣመልኪቱ መግለጺ ድሕሪ ምሃብ መንእስያት ሓይሎምን ጥምረቶምን ኣደልዲሎም ኣብ ልምዓት ሃገሮም ኣድማዒ ተራ ክጻወቱ ጸዊዖም ሓላፊ ሃገራዊ ማሕበር መንእስያትን ተምሃሮን ኤርትራ ንኡስ ዞባ ኣባሻውል መንእሰይ ግርማጽን መሓር ድማ ዕላማ ዑደት መንእስያት ንኡስ ዞባ ኣባሻውል ታሪኻዊ ቦታታት ብምዕዛብ ታሪኽ ህዝቦምን ሃገሮምን ንምፍላጥን ምስ ኣብ ካልእ ቦታታት ዘለዉ መንእስያት ተመክሮ ንምልውዋጥን ምዃኑ ጠቒሱ መንእስያት ነቲ ብመንግስቲ ዝግበረሎም ሓገዛትን ምድግጋፍን ብዝግባእ መዝሚዞም ኣፍረይቲ ክኾኑ ክጽዕሩ ዘኻኺሩ መንግስቲ መንእስያት ብኩለንትኖኦም በላሕትን ተወዳደርትን ንምግባሮም ዘካየዶ ዘሎ ሓያል ጻዕሪ ዘመስገኑ ካብ መንእስያት ንኡስ ዞባ ኣባሻውል ፊልማዊት ክብሮምን ነቢ ፀሃየን ሓድነትን ሓድሕድ ምውሃድን ቀንዲ ምንጪ ዓወትን ንብሩህ መጻኢ ዝእምት ሓይልን ምዃኑ ካብ ዑደቶም ክግንዘቡ ከም ዝኻሉ ብምሕባር መንእስያት ንኡስ ዞባ ሓጋዝ ንዝገበሩሎም ሙቕ ኣቀባብላ ንኢዶም ካብ መንእስያት ንኡስ ዞባ ሓጋዝ ኢብራሂም ፈረጅ ሜሪ በረኸትን ጎብለል ሃብታውን ብወገኖም ኣብቲ ንኡስ ዞባ መንእስያት ብዝተፈላለየ ሞያ ብምቕሳም ሂወቶም መሪሖም ንሃገሮም ክኾኑ ሓያል ጻዕርታት ከም ዝግበር ብምምልካት ዘለዎም ተመክሮ ናብ መዛንኦም ከመሓላልፉ ከም ዝጽዕሩ ኣነጺሮም ኣብ መዛዘም ናይቲ መደብ ኣመሓዳሪ ከተማ ሓጋዝ ኣቶ ተክለ ሃይማኖት ሙሳኤል ኣብ ዘስምዖ ቃል ንዝርግሐ ማሕበራዊ ኣገልግሎት መነባብሮ ህዝብን ምዕባልን ከተማ ኣመልኪቱ ዝርዝራዊ ሓበሬታ ድሕሪ ምሃብ ምልዋጥ ተመክሮ ኣብ መንእስያት ዝተፈላለየ ፍልጠት ክቐስሙን ስኒትን ስነ ምግባርን ክመሃሩን ሓጋዝ ምዃኑ ኣገንዚቡ እቶም ካብ ንኡስ ዞባ ኣባሻውል ዝመፁ 32 መንእስያት ኣብ ከረን ዕላበርዒድን ኣቁርደትን ተመሳሳሊ ዑደት ከካይዱ ምዃኖም ዝረኸብናዮ ሓበሬታ ኣነጺሮም ሕብረተሰብ ብሰንኪ ዋሕዲ ደም ክመጽእ ዝኽእል መጠነ ሞት ዜጋታት ኣብ ምንካይ እጃሙ ንምብርካት ኣብ ምልጋስ ደም ዘለዎ ንቕሓት ክብርኽ ከም ዝግባእ ንሰራሕተኛታት መንግስቲ ኣባላት ፖሊስ ግንባርን ማሕበራትን ዞባ ጋሽ ባርካ ዝተዋህበ ኣስተምህሮ መዘኻኸር ቀሪቦም ኣብቲ ኣጋጣሚ ሓላፊ ሚኒስትር ጥዕና ጨንፈር ዞባ ጋሽ ባርካ ዶክተር ልኡል ባንተየር ጋብ ዘስምዖ ቃል ኣብ ቀረባ እዋን ኣብ ባሮንቱ ዝተኸፍተት ባንክ ደም ኣብ ምንካይ መጠን ሞት ዜጋታት ዝህልዋ ጽልዋ ዓብዪ ከም ዝኾነ ብምሕባር ዝያዳ ኣድማዕነቱ ንምዕባይ ህዝቢ ኣብ ልግሲ ደም ዘለዎ ርድኢትን ኣፍልጦን ምዝዓቢን ምዝትግብሮን ምዃኑ ጠቒሱ ብሰንኪ ዋሕዲ ደም ክስዕብ ዝኽእል ጠንቂ መጠን ሞት ኣደን ዕሸልን ንምግታእ ሱታፌ ህዝቢ ክብክብል ተማሕጺኑ ኣብ ሚኒስትር ጥዕና ጨንፈር ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ጎስጓስን ሓበሬታን ኣቶ ሱልጣን ሓጎስ በወገኑ ደም ብምልጋስ ኣብ ኣካላውን ስነ ኣእምራውን ዜጋታት ዝስዕብ ዝኾነ ኣሉታዊ ጽልዋ ከም ዘየለ ህዝቢ ብዝግባእ ክፈልጦን ክነቕሓሉን ብምብራህ ደም ክልግሱ ዝኽእሉ ዜጋታት መንፈሳዊ ዕግበትን ማሕበራዊ ክብርን ክረኽቡን ህይወት ዜጋታት ንምድሓንን ስሩዓት ወለንታውያን ለገስቲ ደም ክኾኑን ጸዊዖም ደም ምልጋስ ዘለዎ ረብሓን ኣገዳስነቱን ቀሊል ከም ዘይኮነ ዝጠቐሰ ኣብ ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ጎስጓስን ሓበሬታን ኣቶ ኣማንኤል ግርማጽን ህዝቢ ናይ ባህር ለውጢ ብምምዕባል ተደልዩ ዘሎ ዕላማ ንምውቃዕ ክሳብ ርሑቕ ከባቢታት ብምኻድ ክፉት ዝኾነ ናይ ምብሃል መድረኽ ከካየድ ብምዝኻር ኣብ ባሮንቱ ቆይሙ ዘሎ ባንክ ደም ስሩዓት ወለንታውያን ለገስቲ ደም ኣብ ምፍራይ ልዑል ትፅቢት ከም ዝግበረሉ ሓቢሩ ሓላፊ ሃገራዊ ኣገልግሎት ባንክ ደም ኣቶ መኮነን ገብረስላሴ ብግዲኡ ጉዳይ ልግሲ ደም ጉዳይ ሃገራዊ ድሕነት ከም ዝኾነ ብምብራህ እኹልን ውሑስን ደም ካብ ወለንተኛታት ለገስቲ ደም ብምእካብ መጠን ሕማምን ሞትን ኣብ ምጉዳል ዝተዋሃደ ስራሕ ከም ዘድሊ ብምምልካት ኣድላይነት ደም ብምግንዛብ ደም ዝልግሱ ወለንታውያን ክበዝሑ ኣስተምህሮታትን ጎስጓስን ክሕይል ከም ዝግባእ ኣስሚሩሉ ተሳተፍቲ ኣብ መወዳእታ ኣብ ባሮንቱ ቆይሙ ዘሎ ባንክ ደም ንልግሲ ደም ዝያዳ ባብ ከም ዝኸፍት ጠቒሶም ክሳብ ርሑቕ ከባቢታት ብምጉስጓስ ኣፍልጦ ህዝቢ ከም ዝዓቢ ኣብ ምግባርን መሰረታዊ ለውጢ ኣብ ምምፃእን ጻዕሮም ከዛይዱ ምዃኖም ኣረጋጊጾም